بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں سارا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال اپڈیٹ، کیونکہ سولر جیڑھا نا تقریباً ہی شارٹ تھی چکے، مال مارکیٹاں دے وچ ہے کونا، میں کہ جتنی وی انفارمیشن ملی ہے تاکہ شیئر کر چھوڑوں۔ تاں اڄ دی سولر دی جیڑھی پوزیشن ساݙے لیے دی پئی، لیے وچ بالکل مال کوئی نہیں۔ تاں آوݨ والے ہن مال، تقریباً وی کل پرسوں تک مال کجھ نہ کجھ پہنچ ویسن، زیادہ تاں کوئی نہیں، کجھ نہ کجھ۔ تاں صورتحال اے ہے کہ بکنگ دے اتے جتنا وی مال پچھوں نکلدے، پہلے بکنگ تے وک ویندے۔ اس ٹائم اے مارکیٹ دی حالت ہے۔ ساݙے اس ٹائم میں جتنا وی جائزہ گھدے، ساݙے لیہ چوک اعظم فتح پور، ایندے چ وی کوئی مختصر مال موجود ہن مارکیٹ دے وچ، مختصر۔ تاں زیادہ مال کوئی نہیں۔ تاں اوہی یعنی کہ چند ہک پیلٹ کہیں بندے کول موجود ہن۔ تاں او جیڑھی ریٹ دی پوزیشن ہے پئی، جتنی وی انفارمیشن رات تک، کل تک میں کوشش کیتی ہے اپڈیٹ توں پہلے والی توں بعد وچ، تاں کہیں کولوں کوئی ݙو پیلٹ، چار پیلٹ ہائیمو 6 دے موجود ہن۔ تاں باقی مال بالکل ہی مارکیٹ دے وچ کوئی نہیں۔ اور ایندے توں علاوہ باقی ملتان دے وچ رابطہ کیتے، ملتان وی ریٹ تاں اتھاں نارمل ݙسے نے، تاں مال اتھاں وی وافر مقدار دے وچ کوئی نہیں۔ ایویں ڈی جی خان دے وچ وی اساں کوشش کیتی ہے کہ مال اگر کتھوں مل ونڄے، لیکن ایویں اتھاں وی پوزیشن جیڑھی ہے نا، ایویں ہے کہ مال جیڑھا نا اتھاں وی شارٹ ہے۔ کوئی کہیں دے کول پئے تاں مختصر انہاں ساݙے کول بچا پئے۔ تاں باقی انشاءاللہ جتنے وی بندے ٹینشن گھندے پئن یا مال دی زیادہ ایویں سمجھ جلدی کریندے پئن، ساݙے حساب وی، ساݙی اپݨی رائے دے مطابق پوزیشن تقریباً 18 تاریخ کوں مال جیڑھے نا کراچی دے وچوں وافر مقدار چ انشاءاللہ نکلدے پئن 18، 19 تاریخ کوں، تاں تقریباً وی سپلائی انشاءاللہ پوری تھی ویسی، تاں ریٹ we control تھی ویسن۔ تاں مزید یعنی کہ زیادہ ڈاؤن نہ تھیوے تاں اپ والی پوزیشن we نہیں نظردی۔ جیڑھے ویلے مال آئے انشاءاللہ ریٹ کنٹرول تھی ویسی۔ تاں اے ہݨ پوزیشن اڄ دی تقریباً ساݙے حساب مطابق تقریباً تیزی دے وچ گزرسی، جو مال جیندے کولوں وی پئن ٻہوں گھٹ پئن، تاں ڈیمانڈ ٻہوں زیادہ ہے۔ تاں ایں وجہ تے میں آکھیا چلو ویڈیو شیئر کر چھوڑاں تاکہ کجھ نہ کجھ معلومات مل ونڄے۔ تاں کافی دوست وی انتظار دے وچ وی ہوندن کہ کیا صورتحال ہے اڳاں بݨدی پئی سولر دے حوالے نال۔ تاں اے پوزیشن مارکیٹ دی ہے، انشاءاللہ مزید وی جیڑھی انفارمیشن ساݙے تک ہوسی تاں مزید وی شیئر کریسوں۔ انشاءاللہ جیڑھے مال کراچی چوں ہݨ نکلسن 18، 19 تاریخ کوں، تقریباً وی سپلائی پوری تھی ویسی، ٻہوں ہی وافر مقدار دے وچ مال اور سارے مال نکلدے پئن۔ تاں اے صرف شارٹیج زیادہ ہی بݨ ڳئی، پچھوں کجھ مال لیٹ تھی ڳئن تے اڳاں ڈیمانڈ ذرا زیادہ ہے، ایں وجہ تے موسمی حالات اس قسم دے ہن کہ او سارا نظام جیڑھا نا تھوڑا آؤٹ تھئے۔ انشاءاللہ 17، 18 تاریخ توں بعد وچ 19 تاریخ تک مال انشاءاللہ پہنچ ویسن۔ اور امید ہے کہ بالکل ہی اے جیڑھی شارٹیج ہے ختم تھی ویسی۔ تاں ایں وجہ دے اتے میں آکھیا چلو، اپݨا ایہو کر چھوڑوں، ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔